قناة أبو عمران المبارك تقدم. بسم الله الرحمن الرحيم، وبه نستعين على أمور الدنيا والدين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. اللهم طهر قلوبنا من النفاق، وأعمالنا من الرياء، وألسنتنا من الكذب، وأعيننا من الخيانة، إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. برحمتك يا عزيز يا غفور. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ثم الحمد لله. الله تبارك وتعالى بانتهاء شكريا. الله تبارك وتعالى يا لشهر النماز زمان الصادف التدي لبري والله توفيق ديدنا. الحمد لله بشابش برنيامت آر بين حضن نعمت يانر نعمت بلي نبوزي اري تاقي ودي بين بر الله تبارك وتعالى هذا يدقرك نماز رمزا بزي بالله توفيق داك نماز فتاي بالله توفيق داك. الله تبارك وتعالى يانر ري بقل مرين حمشا نماز فرد من شربو طلب اماك نماز فري بالله توفيق داك. بل سبحان الله اقزاقات القمنوش طبعا بياتا فوانسوانا دونت رجين بيان لكيين فواندين واس فريد ولكن بافين واس نفريد بافر بافي حضي على دادا يحض فوانين فوارين فتوك شرمنا لغنين فواندين نواس في التوزاة كنشندر لغن نواس في التوزاة دارير كيتوين دي لكا شمرا يونا حدو شمرا يخوص نواس نفرس خدو بعضي عارف وانين رعاية تربية دي لكن عارة تربية خون دي فلكان إشارة الحمد لله بافر كسو تقصير سي وفعلا عارة الليل خدون بافر اندر كسو تقصير تعالى زبي تو يا الله تبارك وتعالى عارة فاندر شندر قري توفيق شندر قري يا نمازر دعوت دي والله الله عارة توفيق دك يلا نمازر دعوت بشي برا دعوت فندر بلازوري داريك اني نهاري داريك بلازوري ماريار بجوري اني نهاري نمازر دعوت خامها دلتو آفري زيفو آور بافي شندر گوري بيراي رين او بوزاي را دلتو آني فجي فوائي بي نمازر شوري نودي حت الله الله الرحمن دلتو آور ديان الله بلي حضرت ابراهيم عليه السلام فوائي اسماعيل را داريك الله يان را قرآن الله يان را خاوت دحائي در حدیثالا تبور حدیثالا انفنواني آگه شندر گور حدقن بوزاي دلتو آگه الله الله تبارك وتعالى بوزغت نماز رحمن قرد الحمد لله حافظوا على الصلوات والصلاة الوسطى نماز رحفاظت قرد سبحان الله نماز رحفاظت قرد حضرت لقمان عليه السلام فوار نصيب قرد يا بني أقم الصلاة وفطنا نماز رحفاظت قرى تلي يعني دي طريقة نماز رحفاظت قرى بالحدا والدا طريقة ماذا والدا لغفن والدا طريقة ماني نواز نفليت الماجي فوار يحوذت كين تيم بعد فرد سعي تمہیں جو دی ایک کھینڈا دور ہے تمہارا فوار دوش کھینڈا ہے زمانہ اے زمانہ دائماً دہاز دہن دل فوانجے دائماً یحب العناد عناد ہو دی گوارا ہو دی ان بوزیوک نبوزیوک ان حسن لگے تو لے نواز فوری با ہم ہا دکی با نفلی بڑا نفوری دہا با ہو شدنی ہو ساتھ دیا تو اللہ یہ ہوئی دیا ان کنو ہو تمہیں
نبي هوي دي أن كان هو توني أركان خنتو أني نواز نقولي فداجي موجي دي أن شورو موجا فدار هذا نهوي أعرفه نواز فدج ده هو يريد أن نواز ريكة ماتي يان إذا هم مهم شيء بل هت الله بالمناسبة بعض من بخيل غور دعوت بخيل دعوت غور دعوت مطلب بخيل غور ماني فواندر مطلب مطلب غالفاد فانسوا الله تبارك وتعالى يا رب يا أنبي ده حد ده الحمد لله رسول صلى الله عليه وسلم حديث ما ذكر مدد عجيب شيء خدو غف واره خمط دعوت ده هات بصر مزه نواز ريكه دعوت دش بصر مزه مارو تله ختم مزه ایک دن مزه حسد تو آسه تو ایک مطلب متحد نواز ور ایک مطلب متحد دل بنام مطلب متحد دل ایک دن مزه هم مطلب ہوئی فاس مطلب ہوئی یہ فاس مطلب را تینشو حد ما ضرب دو تینشو حد ما ضرب دل حدو نایر نتیجهی باره تین مطلب ما ضرب دو کلا تین بصر انده گال دعوت دعات استعمال نگوری ری خودو نایر سر سر ازار ماشوف او تین ازار ساشوف تقریبا سر ازار حدر کی نرائی ہو سگے ایتو مطلب دعوت دی بعد ماری بر حق سگی ترین آسنی ناکی خلاص مرادا دی فوار ہونا بلنائی باہر بولن خود دیفلا تفوائیم دون رلی بکن فردی حید اللہ عزت نے کہ بخیل بلی ہوئی بخیل رکم قصاص عجیب قصاص ایک بخیل ہے اٹیاں دیر تینہ موسم دیکھن نہیں بورتو پاو تینہ اٹیاں دیر پھیرا خوشی گوری کن نہیں زیادت نے ہی کولی سا یہ بھولا گو حج دے خوانسا تو فالا دیا نہ ہو رنگی رتو یا اللہ بیسی سنتا تو جی فالا دی ارگو حج دے ایبای خوانسا ہو جی ارگو مد باتی بانگرو جی حج دے خوانسا دہا سے گوری باتی بانگرو جی حج دے آسان خوانسا بولے دہا نو دہا بعض منشے ہندی اللہ بخیلہ گتے سا فوندر دعوت دی بشت فوندر دعوت دی بشت مد بخیلہ گران یعن بشی بارا بخیلہ نیزن نفسر وارا بخیلہ گران یعن بشی بارا بخیلہ تل اللہ تبارک و تعالی فوینسوان این آر فوینسوان لیو این آر را تمد آمانت دید اللہ یین آر تو فوینسوان این رسائی زافوری با فالی ار زافوری نو زد دیولی فوانین قیامت المعرب مزد خبت ہند اللہ ریل ربنا هو اللہ انا اطعنا سادتنا وكبراءنا فأضلون السبيلا هو الله عرر هنا دوش نئی عرر مربی اللہ دوش عرر ما بفر دوش ہیدر عرر ہنشی گئی عرر ہنشی نواز دعا ذکر نوشی کا ربنا آتهم ضعفين من العذاب او اللہ عرر ایک فیڈا دیو دو لے عرر مربی اللہ عرر ما بفر دو فیڈا دو وَلْعَنْهُمْ لَعْنَهُمْ كَبِهِرًا Don't do لعنات دو کہ اللہ خرز ذریع عرطو اجا جہنم اتفرہ فجرہت اللہ تلے نماز بشی شعن بل سبحان اللہ نماز ہونا رہے زبان اللہ اے امت اللہ نو اللہ تبارک و تعالی حضرت موسیٰ علیہ السلام اللہ فولا متخطہ دی اللہ حدہ حمد اللہ وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي او موسیٰ اِنَّنِي أَنَا اللَّهُ آئی اللہ حمد اللہ اللہ موسیٰ فولا متخطہ ہونا دے فولا متعوازیم ہونا دے لا الہ الا انا آئے اللہ زی اللہ ہر شیس کوئی دے گو جی اللہ ادعا کسی فرسا دے بعض منشی جوال امدہ ملے لمبر عربو تو مجھے دورو انتما عرفتے نہیں آرہا جنو سنو خونوی دے دورا تو سنہ فردن آگر سن فرسا دے سنا آئے فالانا اور بعض منشی کورم مدر ربا جیجو علی مویوری مورکنا در رکولی دونا خلنا موی موی یانو غلط یا ایوہا الذین آمنوا او ایمان دار بندوال
لا تدخلوا بيوتا نقول له هنظر حتى تستأذنوا وتسلموا على أهله. إجازة العبادة سلام دي حضرت جابر رضي الله عنه قائم الرسول صلى الله عليه وسلم الرشي آئر قرر بجير الرسول صلى الله عليه وسلم حد خلنا جابر حد أنا موي جابر عوازوني رسول صلى الله عليه وسلم سنني تو خود دید انا موی موی انا تو خدا سنگی نمدر ہونا خمنا حرف ہوا حرباب کلیر سنتم حید اللہ سنفر زبان مهم اللہ تبارک و تعالی موسیٰ علیہ السلام لفولا مطلع خطا خود دے گشہ گوری نو ایتون کے نار نوزنی لی دیا موسیٰ خود دے گرنر بادی خانیان نفان گوری دی مکورے نو إنني أنا الله آي الله الحمد لله الله لا إله إلا أنا آي بعد خلاص كي نعي آي فوجا كذي لك بقولنا ري أي بعد تو هارا كرا فري بدي فاعبدني أرى بعد الدرا وأقيم الصلاة لذكري الله نواز فرا طبعا هزمنا نواز وزوسارة دكي وزوسارة دي أنا بدو دكي بعض من جهة زمنا نواز وزوسارة فلي مونا مونا دي الله خوش بيبو يا الله أرى وزوسارة نواز فري بيتم فايدة زين حيا لك وزوشالي رأس نواز نبري بو دكي دي تقول الله أكبر هني يدني الله سولی ہم ہے زبان مزے وضو سارا نماز تے کلی انر دلیل ہڑے این ہلے کین ہے گا حضرت زکریا علیہ السلام نواز فجر اللہ یہ دے زید دین کہ اللہ تو میں گے او اللہ زی اللہ یہ مریم اور غیر موسم محمد گلادی بھجو او اللہ گرو لیتی ار کو فوادی ہر فنادته الملائکۃ وهو قائم يصلي في المحراب كان نماز رحم في رستي بشار في دوش ديالا زكريا عليه السلام نمازات بل اواز زد في رستين يا زكريا تلي هن نبي عرقب هلم عرقب ساي حضرت داود علیہ السلام حمدللہ دکی عبادت اللہ حالی کا ٹیم رکھی گر رکھی زگا رکھی حضرت ابراہیم علیہ السلام تل نبیوں بکنے نماز رشی سال دکیل ولیکن حضور صلی اللہ علیہ وسلم دلیل ہوئے حضور صلی اللہ علیہ وسلم دلیل ہوئے دیل قیامت در میدان مزید رسول صلی اللہ علیہ وسلم امت محمد رسیل کلی سنی و دے حضور آثار حضور بانائی دے آدم مزید مکمد فانیل دلیل دے این اصوت کیوں دے گوی نور دے گوی خور دے گوی تو مکفور ایبو آٹن خور ایبو بنا امت محمد ان امتی اللہ بنا امت محمد علامتیان فائدہ دے کی اللہ خود حضور علامت تولے ہی تارا وضو بنائے تو بولی تارے ہی نہ ہوئے تو نہ ہوئے اللہ بولی ہو دے وضو بنائے رہے نواز کرا و رضیان امت محمد صلی اللہ علیہ وسلم رضی اللہ علیہ وسلم تکلیف نو دنیا دو عزت آخر دو عزت دنیا دو عزت کی جدون گناہ خطا کو جو سغائر گناہ وال آتے مگے سوگے سیو ہونی کے حرام رکے سیو حاندہ سے ہمک کسوف نہیں گلے یو گالے ہونی گر بننے گری گلے یو این حضوبانے بشم مدھے کلی گری بشم مدھے این محفظ دردی تولا الحمدللہ دنیا مدھے فائدہ آخر دم مدھے یو این نور بو رسول صلی اللہ علیہ وسلم دیکھنے سنی بو این آر امت تولا اللہ بلی آرہی حضو دنیا تو فائدہ آخر تو فائدہ المهم نماز بشي حاجة بيان الله بلين ذكر كرزي آر موضوع أي آر موضوع رسول صلى الله عليه وسلم التاريخ طبعا خلّى خيبر الله رأي فرافر نوفر نوفر لي أجكنا خيبر الله رأي آغاز يا الله عزي الله رأي زبان يموت الله رأي إبن لي رأي خيبر الله رأي لكس بعضا صدقت الله رسول صلى الله عليه وسلم وقال الله اتفاق بري مطلع شريول دهڑي
سدوان شيري ده هذا يه سدوا زمان سدوا باشوا دكتي كيناره بعمر كان كان شيري ده هذا حضرت دحية الكلبي مانوش جبارة ده هذا يه روم والحسن روميو لدرا سون نبي ده هذا بس زمانوش جند الله لايق جند الله ده هذا روميو لبشي سال سطرا وصل قلت أرشندر ما نجدرت بشي وصل هذا الله ده هذا يد دحية حضرت دحية صاحب أول ربوطنا بقومة أرشندر ذكيل بل حتى حد إمام السيوطي أجملهم دحية الجميل جاء على صورته جبريل خد صاحب أول ربوطنا بقومة أرشندر ذكيل دحية دحية صورة لي صنع لي جبريل عليه السلام نازل بعض صاحب أول دحية ردكر جبريل ردكر دحية صورة مزه خد عارة دحية ردكين تزارقو دين رسول صلى الله عليه وسلم هدي بدحيانو إنما هو جبريل عليه السلام حاضم ابن أبي بلدعة مانوش برد ده هذا يده مصر الرازر ده مصر الباشر مقوقس طبعا حاطب زيرين خطا ولا تكيل خطا ولا مانوش لاغي مصر يول هي زمان مده خطا باس ده هذا يده خطا باس دولت حاطب زائر حد الحمد لله او مصر العظيم مصر البرا باشا تو زين بروي با او فرعون ردر بروي فري بني منشر نورم فرعون دلنا غري فري بني زفيرون اكبر خدا بل هدا و غري دنيا دري باغ لي هاي غلي الحمد لله فري بني فرعون ردر يما دوفا غلي ده هنه موسى عليه السلام كي الله دعوة الخلاف قد جديد الله موسى الله يدفع بلئي چلے حفیران حمد الله بروي موسى المدتی اينو فاري او مقوقس قيارا لذي محمد صلى الله عليه وسلم المدتی اينو فاري فتمر بروتك اللي هبا آرم نو دتنر نیسي آسد نبیه بر مدتی اينو فاري يلا كنگر دیا بي نبی با موسى تمر برو نبی كنگر دیا بي آرکنا حسن بسر نتي حفيدي فعلا بعض احيانا خطايا تاثير بري عبد الله بن حذافه ما نشي برد فري كسرى باشر كسرى باشر كان دارو هنجري فري ذكر غرض بموت عمر بن اميه الضمري ما نشي برد فري نجاشي نجاشي فري كي الله خذ نجاشي حبيب اول আর শিড়িগান হোসাবি নজাশি এত দিন ইসলাম জাহির না করে ভূতরে রাখি আর শিড়িগান হোসাবি মানেন তো হবি নজাশি রে ইয়ার বাদে জাফর ওদে জাফর ও আদি যেদুন নিকি মুহাজির আল আসে ইনরে দেহড়াতে হবি ইনার জেদ নেকি দেহড়াতে হবি মদিনা মজেন হয়ে আমর ইবনে উমাইয়া যায়রে হাবশাত মুসসে গদে সমাস এটা মক্কা মাদ কেন হামাই কি হামাই জেদ নেকি সুলহ আল হুদাইবিয়া হয়ে হযরত আমর ইবনে আল আস বিশাক আল মান মানুষ এ মানুষ হয়ে হদ দে ওয়াল্লাহি মক্কা ওয়ালা বাগি মক্কা ওয়ালা জরি গে মক্কা ওয়ালা ফরি আর মক্কা লহন বল নাই কোন কুমত নাই হন তাকত নাই এন হয়ে রে হাবশাত দিয়ে কি আল্লাহ ইয়েবে নজাশ লিয়ারে আমর লিয়ারে হদিবে আর হুয়া যা ইদারি ওজাই তাকি গায় মক্কা দান নজাইম কি আল্লাহ মক্কা বা গিয়ে দায় হচ্ছে ইহা মহা বাজে বা জানলে হাল্লা হাল্লা নলে ভোর দিন দিন বাজে জেদ দেনে গিয়ে মত পৌঁছতে গই মক্কা আল্লাহ ফাটফুরে ফাটফুরে দেশে মত আমর ইবনে উমাইয়া এ মানুষ মি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম শিডিলে নজাশের গিয়ারা আমরা হব দে ও নজাশি ও হুয়া যাও দোস্ত এ মানুষ করে আর দিহিল সানা কেন গতি খদ মক্কা লজে হাড়ি হলাই বল মক্কা লজে কি আল্লাহ হাড়ি খদ মানুষ ইন মুসলমান ওর ইন আর বেশা বেশি নুকসানি গতি বেশা বেশি আজিয়ত দিয়ে তোলে আই গো মক্কা ওলা রে কেন আই কেন হাম গতি দেন দহাই বল এন জেদ দেনে কি হয়ে নজাশি তে গুশা হিরু بل عمر هود دے زین آرہ تو گشے اڑی لے سین آسائی سوار مارے گشے ہماری نجاشی ناکسے مجدے خود ناکیو فاڑی کی فن لکھا زی گشے مجدے نیزن ناکسے نیزن مجدے
زيغوش امجي زندل آواز اتا عمر خود مخافر تم خود ناکی بفاڑی گئی بلی لیجی سب بات سادی کسونو واللہ اگوش ازم مورے مجدو مرنا کر در گمڑا بائی گلی لیجی ولكن هذا هو مسلم كسون هو والله يا عمر كسين الدم اريون الدم مانوشيبا يا رسول صلى الله عليه وسلم رسول الطعام هاس شيرين ندي تلا عمر هو الدين اهو رسول حقا محمد صلى الله عليه وسلم رسول دونيكي تل نجاشي يهد يا عمر توند الله باقل من منشيه سوال يا نظري والله يا عمر محمد صلى الله عليه وسلم حق رسول ديان آي ماني آي خوي باري آر ايمان المدى بوض زمان الله دي ظاهر نو گري عزيزي ظاهر گري دي آي محمد رور بوض زمان اور ايمان المدى والله يا عمر آر اکن سوال آر مجیبی سو تو نینے لی بھی زیتون فل ایمان نوانس تو یہ ایمان آم حضرت عمر حد عمر ابن العاص حد دائیں زیشی جو تو دائیو رے حوش دائی ووس لی گئی ایمان آنا نوبر اگر نجاشی حد ایمان آن تو نجاشی رہ حد عبد تن شرط آسے کی شرط آر حدا کن ہونی کرن حدی آئی ایمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم رہی وزا ایمان اللہ ولیکن مارے وعدہ گری دائیں ہم ہائی ایمان اللہ بعض معرخین ذکر گردیوں ایمان اللہ اور اکثر معرخین ذکر گردیوں امد وعدہ وجود ایمان اللہ بلیان ولیکن ایمان نو آئی تو لو دفار ایمان اللہ اور دفار وعدہ گردی تو عمر ابن العاص حبشتو آگی آگی لکی اللہ بلیارے خلاص دیل امد ایمان بولی گی وہ وعدہ گری فلی سوان ایمان امک او ایمان الوعدہ گرک طیب یہ ہندہ انہ جاشر حال جانزان علم اما زبانی کی دحیت الکلب حاطب ابن ابی بلدع زبانی کی حلم دحیاریان تو پورا جائے گا قیصر روم حسد ہے پھڑے ایڈا ہونی کی این مکہ والا سنین خوئے ماتی ابو سبیان آئی بمسلیل ابو سبیان اللہ حدا خوالین آگے ذکر کرا زائی مقوق سے ہوت دے زبا مصر اور بادشاہ حضبان اور مصر اور بادشاہ لقب اید مقوق سے ہونو نام مقوق سے دینا لقب اید مقوق سے زینی کی موسیٰ علیہ السلام اور زبان اور باشر لقب دے کل فرعون یوسف علیہ السلام الزبانر باشر لقب دے کل ملک باشر تو لے ہون مقوق سے ہو دید واللہ دین دلہ دین کلی اشد زیدین یان آئین دین امد خبول گری نفریم دین امد انکار گری نفریم مسیریوز دائم مازح حال جواب تا کی طرح اے زمانات با یعنی بانی دی در بھی دو اید ہم ہاں شروع جائے گی بھرے اے شروع بھری بانی بابی ہو دیت آئین الدین امد ایمان آئین نفجم الدین امد انکار گوری نفجم ولیکن آپ تو بالا رکھ تو آرکو بزی بلا ٹائم دیت آرکو بیاسنا گوری بلا ٹائم دیت آرکو مشورہ گوری بلا ٹائم دیت ولیکن تو یا تو احادیہ جن لو جائے رین محمد صلی اللہ علیہ وسلم رد ہو گوئی این حادیہ دیئے لیکن ایتی من نوانی حادیہ دیئے دیکھئے دعا باری دیئے اگنم سیرین ارگنم ارباز کلاہ حتاز دے شیرین ارگنم ماریہ زبانی کی رسول صلی اللہ علیہ وسلم رفعہ دی رکیل زی ماریہ باری رسول صلی اللہ علیہ وسلم رفعہ دی رکیل ہی ماریہ تو گفو اول زی فوانم تو اول دی رسول صلی اللہ علیہ وسلم ابراہیم یار بعد غل دے تمہارا بھون تو مصر بتا گل لے مصر والا والا رکھنا لحاظ گری زیو کسو احترام گری زیو کی اللہ ہی تر آر مورو گشی آر ہو رو گشی آر ہو رو گشی و مورو گشی ہو رو گشی ہو دے کی اللہ بلے رے ماری اکو تھارا ہم تو دیتے نگی اشی خود دی ہون آر ہو رو گشی مورو گشی ہو دے کی اللہ اسمیل اور ماہ ہم ندکیر حاجر حاجر حیڈیت مصر تو حید اللہ خود دی بہت لمبا گجز زیر مودی ماہ آدھا رسول صلی اللہ علیہ وسلم خود دے ہون دے اللہ آر ہو رو گشی آر مورو گشی
مصر ولا ولا عجيان فخوريان فخورينه ولا نبي إدارة إندلا فخور غريب الله هو يدنا ولا كتارة كسب فخور جيد لكن إدارة يا نور دانة فخور لفلي الدنيا دريف إريد فلي بتقول إريد فلي آر رسول صلى الله عليه وسلم هو رجوشي آر مو رجوشي طبعا رسول صلى الله عليه وسلم هو رجوشي مو رجوشي إن خير النواز دو إريد فلي دولة رسول صلى الله عليه وسلم وشود الصحيفة جنا فدولة هو رجوشي مو رجوشي هم تشفى جه الله شد ساحت جهنم الظلاح ردولين عرض ساسين کی باسے گی بہت آدھر گوری گیل ابو طالب امن نوانے توف آجا نوفا دولین توارا ہو رو گوش ہوئے مو رو گوش ہوئے رہن توف آجا ہوئے ولیکن نبی اکن احترام گتے ہوئے دی ہم لے رہے خودو منجی در رہے احترام گرے گولی ایدر رہے ڈانڈ ڈانڈ دو خوال دی ڈانڈ ڈانڈ خلال دی بگلو نو خودو المهم یہاں دعا باشور پر اگی نجاش دا مقوقس رومر باشری باگل لم یار بود کسر باشری بلوی رسول صلی اللہ علیہ وسلم کسر باشری رشدی دے فڑے دے ہندی اللہ الہ کسر ملک فارس بسم اللہ الرحمن الرحیم من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعان دے فڑت دے حرد الہ کسر عظیم فارس خود کسر باشری دے برو عظیم يعني فارس وبروري طبعا رسول صلى الله عليه وسلم كان نورمي بالله كان تاركا الزدين لكن الزدين لو ينوزني سلام على من اتبع الهدى زدو من شيء من النبي بمرايك بسلام هلم يعني كافر وخوين فرد هد الله هد الله بعض عالمون هد نواز نخرد منوشي بنواز رفتت سلام ندو يلا إذا إنه وقت ترى كاثر دارا مزد دولة وقت ما دولة دارا زا مستدك بوري دي موس نفرد دي اتداع سي المسلمان الگيرار بطر ني ترى سلام ندو سلام اللائق نو سلام ين الله دبارك وتعالى نام ده الله سلام على من اتبع الهدى آي خوين فاري مانوش والعصدين مسلمان ناكي مسلمان نو اذا الله بولي بقبولنا ركي خوي بلي رسول صلى الله عليه وسلم زدون ايمان انين دي مانوش والعصد بقبولنا رعي سلام هلا زين يا مطلوب خودو منشی آر را شیری دیدی دفتا بشتما دشت آو دشت دو آئی بشتا کی خو برو رو سلام حلام شروع رو دعا بلن بسر ند مسکین سلام اللہی قنو فر رسول صلی اللہ علیہ وسلم شروع برو رو گنر سلام دی فلی سلام ہو دی با دعا دعا ہو دی با سلام ولیکن تو زیت فرق کو جی برو رو سلام شروع رو دعا بلی ہوئی تو ماں تو مانی فرق کو رجا ہو رو تو لیس شروع رو سلام کیو اللہ نو دی یان خودون بای اندی خود واللہ اعلم خود یان اکثر منشی برور سلام شروع و دعا خود نوزانی آره لیکن خودون زاند مانو جاسی جینا نگی قائده با بانایی با پی دارا کی اللہ بانایی ده قائده با شروع رو مانتو نوران نو ده نفسر بودر کسی فخور دکی نفسر بودر کسی برو دکی اے فخور یان اللہ بولی تو کبر یان اللہ بولی شروع رو سلام نو دندی لگو قائده بانایی لیه فیزت دو آئیر منشی مانی نوزی آره برور سلام شروع رو دعا ان خود گیو گوی فیزر مانوشی نی مانی گن بزن نن بشی مطلوب ہیدر اتنی شندر کو رہے رہے خطاب کرن یعن مطلوب لیکن خوال مانوش اینا تو سوال اینا رو رسوال تائج بھی تو خود رسول صلی اللہ علیہ وسلم دو ایمانانو این زید دینے جو ہوئی در ماتا آخری ورہ ہوئی ماتا یہ خندلہ ورہ ہوئی دیر اب آخری ورہ ہوئی نجلس سوا دلو گی بعد خود خندلہ عبد حقیر خود عرب غلام دمسر حقارت والا غلام ایبای آن رو شریده فیده بشم مدید نم آگه دیاره هر آن نم بوسی دیده های کس را خور از بینر باشن محمد ها دیده خون نا خون سینه های کس را باشر رو شریده فیده بشم آن نم آگه دون نوشیل نه این های رسول صلی اللہ علیہ وسلم شریگن فاڑی گلی فیت فیت فاڑی گلی زید دینے کی فاڑی بھلے طبعا شیڑی میں خون اس سے بجیو بہت حمول آسی زید گورا لگیئے گورای بھلے کسرار باشر دربارت گلی مجانت گلی دربارت گلی گورت گلی گورای بھلو جائر دارا عمور امد بینی سیل زیان آسے آخری بڑھو سیل زیان لگیئے سیل روم مارد لارے امد لمبا سیل ماتوا منہ فیصد اللہ سیل یان لگیئے در حاری رشم اور خورت کو ماری ماری گاتی والا گاتی گاتی ہے یہ روکرہ بولنگی کہ ایمانو شبہ بولنگی
خدك يلا شو طبعا مانش زيدي بخدنا عبد الله ابن حذافة بشي دامي مانش بشي قيمة ولا من حضرت عمر الزبان مدى عبد الله ابن حذافة يبر هم الله ريما دورا حي دورا حي رار عبد الله ابن حذافة رحض نصارى وجا قو آئے تيا ديهم آئے موشا ديهم آئے بو ديهم آئے زرفون ديهم بوت دين اطلق دين هاري بو غارك كي شراب خيب الله بنه خود شراب خيب آده حانا ديهم تن دين فانا شراب نهايم حتى حانا نهاي فاني نهاي غالا طلا دولي حجي بعد تاكي تاكي آره منجر خود تير مارو كين آره مجي بار قاتن مجو دورا نسائي توکر دين اطلق بدل جاگ نصارا و نسائي آقا گورا مارے خونو دامو دانو دی دامو تو زد دینے گی نو دو خود اللہ مانی را آری ہوتا نی انی خود اندلہ کا خود ایت مطا مریم دو مطا نو مراہ مہا بریبو اللہ الواسطہ اللہ الرسل مزے مرانیان آرار کمنی آرار امنی چلے خود دین قیسار الباشید او بھائی مو بہت ہم گوری سیلیوم اکر ہمون آگراس تو اکر ہم گستن آر عزت پر رکھسانا کی آر ماتا سے گو سما دے تو ترائیں ریدی خود ماتا سے سما دی ماتا شرط آسے کی شرط آر وہ آدھے مسلمان زیدون دارت کو دے بگن ریدی آفر بھی خود بگن ریدی تو گو سما دے سما تو صرف خودن ہاں دا زمائی ما بری ادانی اسنی بسر نمبلا دی ایدی کوشی ہوئی اسے ماتا سے سما دی بول داری تو مسلمان رو بگونه ری دهلی این لی مدین آگی به حضرت عمر منبر عمر علیا ری بگونه رو مونتو ماتوس سماد رو عمر ابن خطاب یا امیر المؤمنین خود این حقا علا کل مؤمن هر مؤمن رو رو حق ده وار ماتوس سماد المیم عبدالله ابن حذافة آنا تنا گوری ری گیو خود ده حمد اللہ تمہارا خون مانوش خود اللہ تبارک و تعالی یہاں را دے ہڑے دی بندہ ہوں جا کرو دی در آرے بندہ ہوں جا کرو تو نیلائی اللہ رے بات گرید اللہ تو وہاں شیری دے بڑے دی شیری خود ایبا کی اللہ امناس مرائی بیٹے بودر کی خود دائیں ایڈا ہونی کی اور نسلم ہونی کی اور دیکھتے نہیں کی نسلمی آر اور ہونی کی خیامت کو تو ساتھ دولی آئیں دائی بلہ ہونی کس نہیں ایبا آئیں بلوش آر ہم من آپ دیار آر آئی لوری باللہ آر گا بسے باللہ آپ تو فکر کرا ہو رہے من دامانی برے گا مل دورنو گایو باسا برے شہید من بولی آر آلات اللہ ایر لارر مجرم مدر آپ تو یار فران دے فران نو بالا حضور شہیدون حمد اللہ نو انما لارے گران کافر ہڑو پھر حضور دی شہادتو فرد دولے یان فسن شسن تھوڑے زیتنے نے کہ شیلی فاڑی والی ہے ایبا دائیوی دے نبیر خبر دیو اللہ ایتنے مشغولو گیو مشغولو ساتھ دیو خوڑی گی شیلی والا گیو ہوا بہت تو ایسے یہ لورا ایسے یہ لورنا ہوا رسول صلی اللہ علیہ وسلم الحاسب ہوں سیارہ ہوت دے یا رسول اللہ وہاں شیلی کن فاڑی والی تو نبی خبر مزق اللہ کل ممزق زیدو زن آج شریف اٹھے زین اٹھے اللہ ایدھر رہ سکتے سنگری بلو آئی نبی بہت دعا دیئے ایدھے کی گوئی دی کسرا باشا ایدھے ماتا آخری حرا بگی دی ایدھے بازان بادن جان زبا نگی یومن امد رازا سے ایبا کسرا طرح تو والی بننے دی یومن گونڑا کسرا حکومت امد زید دینے کی یومن اور مانش بیئیت ایران تو کسرا تو فارس تو مدد سیئیت بہت بسر آگے توی کسرا ایکی گجیر زین زیول اور مانش حسین باہر گرے جی خود دین خڑا ہے لی دھرہ نجائے موت اور حکم کو جفور ہے جی زیدیلہ آگے شکن بھلا این ہوئی باہر جتے نہیں گرے جی ای طرح لے آئے اور این یومن گھوڑا آزاد گری پھلے جی حب آشد تو ای طرح کسرا ہی لفلے جی لفلے بعدے جانڈا یا جانڈا لے رگولی بلا دیبال زیان نہیں برو درزا سے بوا وہ اتھو دا سے گجا گولی بشم مدھے جنڈا لے گولی بشم مدھے نیورا ہو رہا ہے جنڈا رہم میں کیا کرا ہو رہا ہے بازان خود دائن نرائیتی لا تنکس بازانی با قائد لشکر ہو جن زیولر مانوش دی آر جنڈا یعنی می کنو دیبال بائیں پھلو خود یعنی آرہ تاریخ تاریخ بائیں جو گتو آر ایران اور جنڈا امی کنو اے بازان اور حاصل ایران اور باشی خود دے بڑے بھار اسر باشی خود دے دعا مانوش دے بھڑا محمد اور دوری ایر آرہ دے بھڑا کین آرہ دے اللہ شیری دیو
تل لشکر فوج کنو دی بھڑا خود فوج دی بھڑا لے محمد رائے بشی دام دی بو دور مانوش بلی بننی ایبال لارا رے حاجت نو مستحق نو لارا لائق نو دو مانوش دی بھڑا خان عبدالی لینی محمد بادسان رضیم کین آن نمر آگی بن نم دی المهمی تین ہوئی رے مانوش جو دی بھڑی بازان رو ہوئی بازان مانوش جو دی بھڑی مانوش دنوا رسول صلی اللہ علیہ وسلم رہی اتموس سے گئے خود دے آر کس رائے تمہارے مادار ایو ترہ تو آدھو تین دلے باشا قدر مادار ہوئی لو جگوئی النعمان ابن المندر لو جائر مادار بلے لو جائر حاڑی دلے خودو رہن دلے گری بلے آدھو تین دلے دام نو دی رسول صلی اللہ علیہ وسلم خود تمہارا اجاشو آرام گرہ حلیشو نخوتا ہی والا اجاران این ہوئی در آرام گتو ہوئی خلیام تو اشی خود نوزے بے پھر آرام گرہ امیدار گوئی خود زیجام خود آرہ کس رڑی خود تمہارا باشا رڑ زیر ہو گدے بادان بازین جان جے تمہارا دے بڑی در ہو گدے ان رب دی آر اللہ یہ تمہارا بروزی با آتے کلوا قد قتل ربکم تمہارا خودا مینو دے برو مینو دے باشا مانی تر ہڑی بھرائی دی ہوگا اللہ کھنگوری ہڑی بھرائی اللہ یہ خود ہی تر ہوئی تر ہڑی ہے باشا ہوا بنیوری ہوئی ہوں خونہ ہوئی تمہارے آرے ہم قید جبریل علیہ السلام این زیدنے کی خوئی ہے اجی ایران امدے خاری سم مدے بافر ہڑی ہوا باشا بننی دیا باشا بنی آرے ایمانو جو دنوں ہیں مدینہ تو آڑیا رہے زائر رہے دین یومن بہت سکر یومن بہت سکر بادانے ہوت دیت خوڑے تمہارا نوانو کہا محمد رہے آئے ہم کس طرح کی جواب دیو خود محمد ہوت دے کس طرح رہے دا ہڑی بھلے ملے پوائی خلال رہے باتنی کس طرح رہے کنگو رہے ہڑی بھو ہڑی دا آرنے خوبن موائی بنے ہی تمہارا لالبوت دیے دے تمہارا فیری گاشو این کوئی درائے سان رضیب اللہ بجھے رہے موجانم مدل ہو جائے منشور مون تو سان رضیب اللہ پھین شمار بہت دن ہیں یہ سال آج دن ٹیم ہے تو بہت دن نو دنے ایتو دن مدل فارسو تو شریع شد مندلہ خبر شد فعلان فوا یہ باہر حڑی فلائی فوا باہر حڑی فلائی دکی اللہ ایران لے فارس لے روم لے لارے ہو لارے بمہ روم دکتے بشاہ بشی بننے ہیں کیور ہو رہے چلے زید دنی بشا بشی بننے ہیں روم آگا گورا زیتی کیے گوئی چلے روم زید دنی کی زیتی کیے گوئی چلے فوائے ہوتے باہر باہر لارے گوری نواز آنے ہیں بہت سیاست اللہ بولے بیشی خائن ماں نجول حسن باہر ہاڑی پہ لے پر فورا جی خائن بکن رائے دوری فریل این ہے باہر ہاڑی پہ لے فوائے حکمت لفلی خبر یا نائے زید دنی کی ہونس لگائی بازان ہوت دے واللہ یہ خبر یا آر حسنو ہونس دے خبر یا زید دنی کی مانو شبہ یہ بھئی ہے ہم ہاں مانو شبہ ہاں سو ابن ہوئی نیجے باز آشی الی رسول صلی اللہ علیہ وسلم خود یا رسول اللہ تمہارا خبر کن ہونو ہوئی دارے کنار متخونا خود دارے اللہ دبارک و تعالی ہوئی دے خود یا رسول اللہ آئی یمن ایری جارت مار حس آشی آت یمن رو حکمت قرآن برر باشی قرآن برر آرے دین امد کنگوری گلی اندیان دہو آئی مسلمان جا اندیان لکی تو رسول صلی اللہ علیہ وسلم مانو شبہ ایمان انتو شریان خبول گریہ رہے بھئی کلمہ حجے مسلمان ہوئی مسلمان ہوئی بعد خود عمق یمن امد زائرے ہیڑے اس نے باشتا جی یمن امد آئیر فورا یمن امد آئیر دکون رہے دعوت دی بکون مسلمان بنا فلیے اکثر مسلمان بنا فلیے بہت بازانی گا تمہیں شفاعت ہے فیئے بشی مانو جل مسلمان ہوئی کیوں گئے المہم حالت خندان اللہ بلی دکیو شریان تو لیکن نبی ردین ہو جگا ہم ظلمان سوار ہے براکت لوریان تو آرد دکیو شریان دو جنے بنا ہم ہو جگا اللہ ہو جگا رسول صلی اللہ علیہ وسلم خودنو آجارم کرو خلیش کین شندر گوری ہوئی والا کین شندر گوری بیتر لیندین گجی والا خرط دکم لیکن یار بعد رسول صلی اللہ علیہ وسلم حب اشار باشتر رشدی دے بڑی پوان نجاشی ایمان انی ایمان انی بعد مانوشی نو دے بڑی محاجر ہو
بعد من نجاشی مجرر رسول صلی اللہ علیہ وسلم شدی ارکان دے بڑے نجاشی وانا حبشر باشا فیتن نام دے کلی اسحما زبانی کی حیزوانر باشا دکی اسحما یہ ردنی کی مجر رسول صلی اللہ علیہ وسلم اسحما اللہ جنازہ غیب جنازہ فرائی یعنی بشا بشی اختلاف اسی بعض علماء والا ہو دے غیب جنازہ ہونی کی اللہ نہیں غیب جنازہ فرائی نہیں بھرے اور بعض علماء والا ہو دے غیب جنازہ فرائی غیب جنازہ فرائی بھرے ہو دے مانوشی نر دولیلو یہ دے آر النبی محمد صلی اللہ علیہ وسلم جنازہ اسحم اللہ جنازہ فرائی دے مدینہ تائر اسحم دفنو کی دے حبش مدی بل ہو یہ دے وہ مانوشی والا آئیو توانا رکا بالا بائی مریجی ہوئی مانوشی بالا مانوش تکیل اداللہ جنازہ فرائی فیبیان ندیل اتنی دے جنازہ فرائی اداللہ بلے ہو دے غیب جنازہ فرائی تو غیب جنازہ اللہ زلط اللہ نو خود بیشی مہم منشاللہ مہم مانوش اللہ مہم دے نو زبین اللہ منشاللہ دنیا اللہ مہم دے اللہ مہم دے ہر دو نتو ہر دو مہم زی زارفو اللہ دوش کریم تو جنازہ فریبو ہند اللہ مہم دے نو دنیا اللہ مہم مانوش اللہ دنیا اللہ جنازہ فریب ارے غیب جنازہ ارباز علماء اللہ خود نفاری نفار دکھتا رہا دولیل جدو خود قصہی بلے خود نبی جنازہ فرائی دے نجاش اللہ بنا خلیق غیبی ارہونی کی اللہ نفارا کی اللہ سورے نجاشی نجاشی رے پھر اس طول آنی رہا مون تو دیرے نفارے نے منشے نو دیکھے دیری رسول صلی اللہ علیہ وسلم اور مونتا ہنے دیلے نفارے نیم تولے بارا نجاشر قصد اصد ان نزاگات نائی ایت اللہ ان نزاگات نفارے ہین ہوئے حدن عالم علی لیکن دولیل فیصلہ دے غیب جنازہ فری فرے مہم انشاءاللہ ارکن مسئلہ ہمنا خبرستان امد نواز فری فرے نوان خبرستان امد نواز فری نفارے اللہ جنازہ نواز دینے کی جنازہ لول نوحا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خوری جائل دے ہے کہ اللہ اکم ہے یہ بھائی بھائی موسیق سے خدمت گیتے ہو مانوشو نیری لے گولی آرے موسیق صاحب کری پہ لیتے ہو اندے باہر بہت آئے جو موسیق نوازر بعد بعد آئے تو نوازر آگائے صاحب کوئی تو نوازر بعد بعد آئے تو برا میں یہ ہوا طبعاً عزت لے رہا جو ہنو عزت اب حوص و سرہ ہنو عزت لے رہا کام بردہ لے رہا جو خدمت گتے ہو نیزے والے خدمت گتے دے مستوری تو میں یہ ہوا رہا دہانو ذرار الدین رسول صلی اللہ علیہ وسلم خود میں یہ ہوئی با خوڑے خود میں یہ ہوئی با خلی مریجی بھئی اشارت مدر احتیارہ دفن گرہ فلے نبی سوال گرہ دفن ضرر بادی خود دہارے کا خوان نو دو ایدون خدمت کو جی موسیق دار خود یا رسول اللہ یہودی رفار رکینا رہی میں یہ ہوئی برگو دورین بعد راتی آہد اللہ خوان نو دی خود نو ایو آرگوات ہین ہوئی با ضرر باد آرمت رسول صلی اللہ علیہ وسلم خبر ہمی با آرمت رسول صلی اللہ علیہ وسلم رسول صلی اللہ علیہ وسلم جنازہ فرائی تو نبی زیدنی کی صحیح حدیث امد ترمیزی مد لیکن حدیث صحیح زیدنی کی رسول صلی اللہ علیہ وسلم خبر ور جنازہ فرائی تو لیانت دلالت اسد حمداللہ جنازہ لوت نو فاطمانو شبئی جنازہ فرائی خبرستان امد علی حمداللہ رسول صلی اللہ علیہ وسلم شریع البود باشا اور دفڑی زینی کی خورم صدو باشا ہیڈبو ترے دگا منشے رسول صلی اللہ علیہ وسلم اور شریع لے اشد مانوشی بار ماری فلی شریع لے اشد مانوشی بار ماری فلی دے خننا بلی خوال مانوشی با غساسی نا خودین اردون امازے ادھرا رومر تھا بیا رومر فائد اللہ بلی رومر خدمت گت یعنی تر حدونی ات باشا اردون اتین لبنان اتین سوریہ ہو جے سعودی اور شمال جے تبوکو جے کہ اللہ قبیلہ وہ زندگی لارے گتا شے قبیلت بلی یہاں نارا بلی مشہور قبیلہ ہڑے اندین قبیلہ وہ بلی جزام ان قبیلہ وہ مشہور قبیلہ وہ لڑے طبعا رسول صلی اللہ علیہ وسلم شریل زدنے کی زی باشر بھائی ہر لوت بھائی باشر بھائی لوت بھائی دے شریل اشد مانوشی باری مانوشی بار زید دینے کی لوت بھئیت خود دیر تمہارا شکل صورت سالیت محمد اور فمجد اولد دلال آگئے تمہیں ہونا محمد اور مدینہ تو اشد دینین خود نام خود مدینہ تو اشد دینے کیا آئیو بلے خود دوری مانوشی بار حریفہ بانی حریفہ حریف زید دینے کی بھالا یہ رسول صلی اللہ علیہ وسلم داریک مدینہ تو خوش باہر گجی
তলে মানুষ শিকার বদলা লইবে আল্লাহ বলি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের ফৌজ বাহির গজি আনক কান সবাব দুই নম্বর সবাব ইসলাম দুনিয়া মনে বলাইবে আল্লাহর হন রাস্তা না থাকে যদি মুসলমানে দাওয়াত দিলে হাড়া হাকে উলারে তলে আনর বদলা না বলে তলে কেনে যাবো হিজি মুসলমান হারিবো কি মুসলমান হারিবো জিন্দানি কি হন হাল তোর মুসলমান আল্লাহ বদলা না হলো দেখ আল্লাহ বাস জায়গা হলো কুমুর মধ্যে বলে কুমুর আল্লাহ তো দিয়ত লই ولكن مسلمان الله ديوت لو ننين ما تننين يا الله بولي مسلمان الحق قال انتو زارغو انتو زارغو انتو زارغو الحمد لله تولي هون رسول صلى الله عليه وسلم فوج اول تیار گوری ور اگے حدون لارے اول سے لیجی لارے اول داسے لے لے حدون حاجت لے جیان نکی ہارا گیالو لمارا گلد حفظ مزیم گلد حلا زیان خیبر اللہ رئی خیبر اللہ رئی مزار مطلقوری اکنا گوری ہیڈ حدن خطا باقی تاگی دیکھ اللہ بولی رسول صلی اللہ علیہ وسلم خیبر اللہ رئی تو عبش مزی حدن حمول رئی زین ذکر گرا زیہن بادی فدک ولا وزید دنگی رسول صلی اللہ علیہ وسلم ادارہ رے ختم گری فلائی دیان ہنی ادارہ ہو دیا رسول اللہ فدک یان خیبر داکے جاگا آراد فارتو ادک خراج زین نگی باری مہارا کے دیو لطو تمہارا دیو تو کنا تمہیں آراد للا رہے گتے نوشو این زید دنگی ہوئی رسول صلی اللہ علیہ وسلم یان منی یان منی ارتو اللہ یہود دے ہندللہ یان خاص رسول صلی اللہ اللہ علیہ وسلم اللہ کہ اللہ خاص دے تمہارا ہڈ لارے نہ کرو کہ سنو کرو تلی یاد لاشی رسول صلی اللہ علیہ وسلم یار بعد ارکان جگا وادی القرا اے منشی نے رسول صلی اللہ علیہ وسلم لے رہی بازی بلا بول سید ولکن نو فارے اخر ان تراتو پورا جگا ہو جے سلن ڈرو جگا ہو جے تو راستہ تو ہے بس مدے رسول صلی اللہ علیہ وسلم حضرت صفیہ رے شادی گجے یار بعد راستہ مدے رسول صلی اللہ علیہ وسلم آڑی یار اور نے جے گرا راتیا راتیا خدا از یار گن اور نے دی گئی اگ منجو کو سے دنتا ورر خلنا سے دنتا ای گا آرا گن دے گلا حضرت بلال ہو دیا رسول اللہ سے دنتا کم تو آرا گن این ہو رسول صلی اللہ علیہ وسلم وجہ صحابہ ولد بدلوں گن دے لے گن دے بلال سے دنتا وہ ہے بلال صاحب گن دے لے تم بھائی تو ہوں تو کور ہو ذرا دن دیا اکوارے بیلر گورم بھوریے رے تم بھائی پھول شروع ما تم بھائی دے رسول صلی اللہ علیہ وسلم اور حضور جاگا ذکر کرو دے پھول شروع ما تم بھائی دے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ عمر لدے نگین تم بھائی ساتھ دے مانج بے کم کم بیلالو دے کم فزرم نواز یہ بیلوڑی کی اکوارے بیلر گورم تم بھائی چلے حضرت عمر دنگلی رسول صلی اللہ علیہ وسلم ری ہوتا ہے رے ماتائی نو دے ولیکن کہنگو جے آزان دی اللہ اکبر آزان دی رسول صلی اللہ علیہ وسلم اڑی گی قصہ واقعہ یام جی سیو دے ولی خبان اکثر روایات انہوں نبی رسول صلی اللہ علیہ وسلم آگے تم بھائی لیکن دی قصہ یام سیو دے حضرت عمر آگے تم بھائی دیا ولیکن ماتا جی دے خندلہ عدب الساتی انسان آئے رہے اولو نوانگ تم یہ دنی بکن گم ہن نو ہو و انبا داکہ آزان دیے لیکن اکثر روایات مدے او اصح روایات ان رسول صلی اللہ علیہ وسلم تم بھائی تم بھائی رہا دیا بلال کی گلی آزیا بلال ہو دے زیشی سے یا رسول اللہ تمہارا رہے گلی بھلے کشی سے موری گلی بھلے تو انکار نو اگر رسول صلی اللہ علیہ وسلم کہ اللہ نوم سلطان ہو دے گم دور بادشاہ اور گم ہو دیا عجیب شیس خندلہ شیس خضتوں جہن لئیے ہیں نفوز آفرے نفوز آفرے کون تو بلادر لے فلا تیاں پوچھے منجر ہنگیر خضت دیدے نفوز لیتا تو تولی نفارے اللہ گمر خضت ارگوما دو دن دن تک جونے کی خود دن ہا دے حق تا بولی حیت تا خود نے ارگوما دائی دے ہم گریب اللہ بولی ٹیم بور ہے جلوی لام بہوری جلوی آئے مانو شکوہ سنی دی حضر بعد ہی بھئی نجواز ہو دا چھن دن گم زیلم حضر قد ہا دے بوری ہائی لمبا ہم گلیم حضر بعد تین دن گم حد گم تو اڑی بلا کی لے اڑی ارے فانی ہائی داکے راکے دی لبان فانی کسو راکے دی ہائی رامت نڈا ہمت ہائی رامت نڈا کیا اللہ حضر ہن گم ایرنو پھر رسول صلی اللہ علیہ وسلم
نواس آگ سنت ور بلوڑی دے عبادت دا آگ سنت درہت وجیر فرن عبادت حامد ہو یارے نواس ور اے نواس ور اے ہوتا ہون دے لا خونی گیو دو ہون نواس ور اے گیو دو لین او آتک کا گم لے لے دو لے ہونا عادت دہن دے لے نو عادت والا تو دہن سوالا سے چلے زیتون تم بیو زیتون مزو اٹھو زیتون دیاد اٹھو زیتون مزو نواس ور تو دلیل دے رسول صلی اللہ علیہ وسلم وعقیم الصلاة لذكر تيار بعدي ما نشوف بي بنام الحجاج بن علاقة السلم حجاج بن علاقة فرد يا رسول الله عين شدر مكة ولا تو عين تيام خيبر رجي فتاو يدو ولا عين تيام من زيبو آتو عين تيام من لاغر آتو هم عين تيام لاغر تو تيام لاغر بو زدن نئي ہوئي خود دا تيام حصول کر گئي خود يا رسول الله تو مساحة ہو بري اوئي مساحة ہو لے ہوش تيام حصول کر گئي مکہ کی حجاج زید نے کہ آگے حجاج مسلمان دین مکہ والا یہ ہوگا زید نے کہ آشیے مکہ والا یہ خیبر رسول صلی اللہ علیہ وسلم لارے گتو گئے جائے مکہ والا یہ ہوگا آشیے دے ہندلہ سنتا خود یا حجاج کیا یہ خود نائے دوار رہے ہونا ہو بندت اللہ آگا آٹی آدھی رہے خود دے ہوت فائی تو زید سنتا ہوت فائی نو نو آرہ خود دے ہوت ندیم واللہ آگا آٹی آدھو مکہ والا یہ ہوت دے واللہ کمارے کمارٹی آتنا آرہ بشی دیوں تو کرا ہونا خود محمد رہ بانی حلی یہودی اولے ڈاڑ دیتی گئی صحابہ وال سچ سان ہو گئی فبان صحابہ وال زبانی کی حال لڑکی دا ہمان لیکن دے گولت دیکھی بھی لالی آنڈا رزن لکھت دیڑے ایک اکا دے گلے یہ آشتو اکا دے گلے یہ ہے اللہ بیانتو گولت ہوا زیر یعنی صحابہ وال شہید دے آنڈا روا صحابی خیبر روی مجانم مزید واحد سمانی انہ ایک و راشی نو انما آنڈا روا لیکن یہ خود کی ہو خود صحابہ والا سکتے سانے کی دائی گی ہو یہودی والا محمد ربانی ہے تمہارا غصہ جب ہوئی ہے حید اللہ مرتی ہے کہ موسم کو جاشن دی تارا خوشی ہو او اللہ یہودی کن آرہ اندخل مکر رد بلے ہو تیاں تورین لے اس نارو دلو خوشی ہو برانی لے عرب راد تک اللہ آدھے حالی دلو ہاں دائی تیاں تین سا سلا دیئے بوری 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 دیئے زابر اکنا زابر عباس بجی سنتک بجی عباس حد رسول صلی اللہ علیہ وسلم درات مجید بودر بودر مسلمان ادرا ہوئی نہیں بارے گا ولیکن سندہ مجید ادرا بہت سندہ ہو جدید اللہ ماتا نسی اللہ زین اگر مکر مانوش مدینہ ریاض امہ سے امام مکر مانوش خاص آس سنی دے ہندہ مانوش ریاض امہ سے اگر امام ابائی بہت کلا شاہ جدید ابر فری کر فری کر شجاہ کر دی ابر بہت کلا شاہ جدید خاصر کلا خاصر کلام مجھے گول ہے گلی دعا ہے گلی گول زیدہ نگی ہائی بسر مناہی تو سندہ آگی پیٹ خورر گورم مز آئی رہا دے یہ گورہ تریادر گوڑی آنا خوانی بے گیدن تے عزادی حالی ہونی گیا نہیں پھر مصری کو آسی مصری و معزنی بے امام مصری و یہ ہوتے کہنے دے خدا ہر موقع موری جوری حید اللہ سندہ سنجی دے تو این غوی لمبا گنزے والی مور نواز مسجی فورا بلالی فورا یہ رب مگر احندری مسلی البکن رہ ہوتا حمد اللہ آر امام صابر محمد جی فورا بکن آزا بکن آشی بھی سندہ سوید ای بھائی اسمدہ بسو پوزہ رکمت دولے مانش حرال لکن سیرات کھی آپ اشوائی بین کی آزا بکن آشی دیری بکن آتنام اللہ جرہ کمیتیت مات آخر دورا بیدر بیدر عظم اللہ اجرکم خوش ہزار گوئی ہندی اللہ سندت فورے یہاں عباس بجی سندت فوری بے گناہ ارعاز اگر عظم اللہ اجرکم بہت خوش اللہ بے سرم نات زید دینے گیا زار گوئی عباس نیلی حسلی حسلی حجاج رہ دیا حجاج اکن حق دہا سنا حجاج ہوتا اکن حق دہا امشارت آسا کی تین دن بعد خبریان مکہ والا رہو بھی دی یا غلی آر بڑا آر بڑا ہے یمکین خود واللہ رسول صلی اللہ علیہ وسلم اسے ڈانڈ زیتی گئی خیبر دن شوگی فدق دن شوگی تیمہ دن شوگی بگلن ہیڈیر مانوشن بگلن حالا کو گئی رسول صلی اللہ علیہ وسلم زیتی نار
نارز دے عباس ہوتے خدا کا نو خوز خدا آٹیاں نو بھائیم دید اللہ آٹیاں لو رات بور اللہ بہت دیا ورین بکن بور اللہ مکہ والا اول حید اللہ ہو دے الظلم على الظالم تواب خدا الظلم على الظالم عدل خدا ظالم رو ظلم گرن یعنی انصاف والتکبر على المتکبر تواب تکبری گر جل تکبری گر یعنی تواب حمد اللہ خدا منشی خوزا تو لحجاج دیدنے کی شرط گو جے عباسو تین دن بعد شندور گر خورفینی ارے خورفینی ارے تواب گر جوشی منجه هو دیا عباس مصیبتی دے اللہ نے کی ضرورت ہو تو نو اللہ ہر بھائی خود جیتے خیبر ہوتا ہو گی ہو فدق ہوتا ہو گی ہو تیما ہوتا ہو گی تیما ہو دیا مدینہ شام آلا تیلے تو بکفان بیلی این فاراول بگلو ہوتا این بگلو ہوتا ہو گی ہو خود آر رہے حجت ان کی ہوئی دے خود حجت تمہارا رہے بہت دیا دے تمہارا ٹی آگے نسل گری گلو تو ایسو حجاج رہے بہت تو ایسا یہ حجاج رہے تو اینو ہاں یار بعدے اے حمینوی حمینوی بعدے رسول صلی اللہ علیہ وسلم عمرہ گری زیگو عمرہ کالقبا میمونہ رہے شادی کو جیر یار بعدے حضرت خالد ابن الولید اللہ شدیکن دیل دو رسول صلی اللہ علیہ وسلم حتکن خوی جاری دے خویلم دے انہرہ دے زید دنے کے عمرہ گری زیر عمرہ گوری ذات دیا خوال دے حمد اللہ تاخرت علینا یا خالد او خالد تمہیں بشی دری گو جو تمہیں دلے منشی ہے تو دن دری گو رہے نہیں تمہارا اللہ یہ دمت دونر بعد زیادت دینے کے حطہ کے رسول صلی اللہ علیہ وسلم ہوئے خالد تو تاثر لگے حطہ ہی انہیں حطہ ہی انہیں تاثر لگے فوق جاس دے عمر ابن العاص حب اشمد گئی حطہ کن حرے بزرگ خدا ہر بزرگ بولے ہویا رے ایک دن گمزہ ادھر حابت دیکھت دے خدا آئے کن بیشی تھنگزہ بینت خجی زاگہ کام خجی سارے اکلتو اکلتو نیلنے بھارے اکلتو نیلنے بھارے سارے اکلتو تھنگ آئے خونو کتو نیلنے بھارے سارے اکلتو آرے بیرہ اجیبہ نہیں ساج دے اکن فڑا سے فڑی آنا تو بلا عزب نیلنے بھارے ہائے زبین فور دور رائے گمو تو تام بھائی را آر گاہیں ہو جو واللہ یعنی اسلام بادے ہنوش اسلام این خالد دلما اسلام شمدر گوری اشیر اشیرار بنجا مرحا سے کیے ہنو صفوان ابن امیہ امیہ تو ابن خلاور بوازیبانی کی مکر براشد اور صفوان خالد در بن فاخد زمین خود دے حمدللہ یا صفوان آئی من انتظار مکہ مدینہ مزید زبینین صفوان المعلا آخری حرف یا خالد تمہیں زیگو دولے آرہ دنشوری مون دنشور لگو زین دنشور لگو گوی آپ کو خواہ زاہر صفوان ہوتا ہے نو زین زلح حلی گتا تو خود دے باہو ہڑا ہے یہ بائی اینو ہڑا ہے یہ ساسائی نو ہڑا ہے یہ حت اللہ ایمان نوانت دو بدر نوان لی نوانت دو فوان جا رکو تکیل بورا فوان جا ہم رب ننعاس انو فوان جا رکو ہم نے اکریم ابو زیلر ہوا ابو زیلر ہوا رہے اکریم رہا ہوتا ہے اکریم آئی من انتظر عرب ہوتی من انتظر بینیل سبحان اللہ جی من انتظر دے مانوشو توار حدایت موزانی باللہ چلا آرہ تو ہم دلہ ہو فرے آرہ رب تر حضن شباب ہی طرح اس زبان امہ داشت دکھی دے ہن اللہ طرح توفیق دے حدایت ہوئیے ہی طرح داشت رو انریر دے فلا تو تمہاں زبان امہ دو تم کوئی جلے کسی انرے ٹھانو نا زندہ نگی خالد ابن ولید فکر گجے زید دے نگی اکریم اور حاصل گیا اکریم اور مادا آخر اور حاصل گیا اکریم اے حد واللہ یا خالد تمہارا آئے رکی فلائی خدا روکو بیڑا ہوئی تلوار نیالے مارے اکریم تلوارے نور حلی خدا واللہ یا اکریم آئے لارے گرنیا نو لارے گرنیا ہو جب مولی تمہارا حدی بلکے ولیکن آئے خم آزائی تو اکریم آئی دیرہ ابو سبیان رہو دی ابو سبیان مکر قائد مکر سردہ خالدی من انجو زرگو خالد زلی حرب بدن جو دی این خود شماد خالد حر حسے گئے عثمان ابن ابی طلحہ زراد مننگی مکر بیت اللہ گرس بیت اللہ صبیح ادارہ نے زیادہ میں بشکل رکھائی خود ادارہ نے زیادہ اتی منانی بنانی دوش بائی احد اللہ رہے منہ ہڑا ہائی فوان حدوم ہڑا ہائی تھرا دوش بائی نو بائی ہڑا ہائی جو عزم باقی آسے باللہ اتی منانی بنانی نو بائی ارکینا بدلا نوڑی بو تو خود ایسا ہی نہیں ایمین اللہ آئی و نوانی لہم نقصانی کی این خود زیرہ عثمانی خود دے مندن اگلو دی با ہموتی منانی باللہ اکسا آتی بولا مانوش میں ہموتی آئیو دونوں زن زن
زاي هو تشمون ابو سفيان راسم مالتي لك هو يا ابو سفيان يا خالد توي زود دي ار برمت هو بالي لعنتر نادرس هن غيرت تلوار نيله هو بالر ايره هو بالر تول هو بالي بوتور تول زين نغي شهر اول دك رهن تو عمر اشور خود نواري تا عمري دوري هو بالي بي هون جس غوري بار دل ار غلط وفعلا هون جس غوري بالله هون بالن تولى خالد بن الوليد عثمان رم يري باري مكة باري ايمان انت زي بالله راستر حضور زي ساتھ مانوش عربو هم عمر بن العاص موجوا هي بي مدينة زد دي خالد حضور حضور زد دي عمر نه حضور صح عمر حضور دي خالد تم حضور زد دي خالد بحادر دوا حضور مدينة زد دي كي الله حضور ايمان انت بالله والله مانوش بحق مبيدين ظاهري هن خير عمر هو داعي والله من انتو زدي اي نجاشي رات امده خلاص خبول حي بلي هن خير هو ده خوشي تيز انه ميني دل جنه مدينة دل لوي رسول صلى الله عليه وسلم هو ده ان مكة قد القت اليكم افلاد اكبادها مكة يه خلره تغودا تغودا گوري تمارا نين اطفال ادي يار مكة مده هنی کی نئی ترا تین زن بعد عمر ايد دماغي والا مخطط بشي دماغت بالا خالد بن الوليد ايد طاقت والا لاري والا عثمان بن ابي طلحة ايد بيت الله صحابي والا تعصونا مكة خد مكة والا فرقي خالد بن الوليد بولي شرمت فرقي رسول صلى الله عليه وسلم دكي شرم لقد ديان مدينة مالا قل لو همت قري ولكن بكم مسلمان الله مازل جدت فجي شرم لگی یعنی ہے اگے منی بیٹا ماگی منو انی ترل لارے گجی رسول صلی اللہ علیہ وسلم اتھے رہن دے یا خالد اکا یا اریکا کینارہ شیخ خالد بن الولید نورمے رہو اشھد ان لا الہ الا اللہ واشھد ان محمد رسول اللہ تو رسول صلی اللہ علیہ وسلم حضرت خالد بن الولید خوشی ہوئے اللہ ہدا عبد یارے ہاتھ مبارک تولی ہدا الحمدللہ دعا مگر دے حضرت خالد اللہ اللهم اغفر لخالد ما مضى او اللہ خالد اگجین گجی گجی بکو معاف کر دے یا اللہ طبعا اسلام علی بکو معاف ہو جائے تو معاف کر دے ہدا خالد شرمت دے کہ اللہ او حضور لارے مدہ احمد واوز او نو ذریا رسول صلی اللہ علیہ وسلم اساس حمزہ و شہید یہ یا نماز خالد کے بازا اس یا اللہ بولے ہدا نبی اللهم اغفر لخالد ما مضى ہدا کو بشی خوشی لگی مدینہ والا ول بشی خوشی ہوئی تین زنی منانی بعد حضرت عمر بن العاص منانی بلا ادیا رے اطن لے لے رسول صلی اللہ علیہ وسلم مبارک دیا ہدا عمر ات کل ہوئیو خود یا رسول اللہ تو شرط اس کی شرط ہارا اگر گنہ معفو جا گوری وہ حال ہے اللہ تو رسول صلی اللہ علیہ وسلم ہدا اما علمت یا عمر تو یا نو جانو نہیں ان الاسلام يجب ما قبل اسلام اگر گناہ ول بے گم معفو کری دے فلا دے تو تین زن ایمان انی ایمان انی بعد عمر بن العاص ڈائریک بلی ما دے بڑے تو کرا گئے بلی فریاں زین کی ہم بلاوی لدون بلاوی ولا سے منسوبین الی بلی بلی قبل ہے زمان الوتی اس بلاوی بلوی بگول نسبہ الی بلی تو لے رسول صلی اللہ علیہ وسلم عمر اور دے بڑے دے اللہ ما قبل دہت اللہ تولے زائر نہ جہ حجیب زین دے پھڑے لے تب کفار مانوس دین اور دماغ مول اسلام اور کسو انی فوس دین یار بعد رسول صلی اللہ علیہ وسلم خوش ہو یارے عمر ارکم احمد پھڑے امیر بنے قائد بنے ایرو دے پھڑے زیان نے کی عمان عمر عمان ما ڈاڑو ہم گجی عمر ابن العاص زید دے نگی زائر ہڑے বাদশা বলেন কিয়ামত করতে লাগে রার বাদশা আসে এর হদে আত মানুষ আর হদুন আসে বহুত লম্বা কিসা তলে বাদশা মানুষের হই দরাই তন হাট আর হদুন মানুষ ইন ফাদান তো নেলি ফজরার দরলা বিজি উসল উসল দে কিল সালমান আল ফারিসি ও লড়াই বমা দে কিল লাকিন আমির বানাই দে আমর ইবনে আল আস লড়াই বমা দে হড়ি দে দে হযরত আবু বকর তো আসে মুআদি আবু বকর আসে উমর আসে সালমান আল ফারিসি আসে কায়দ বানাই দে আমর ইবনে আল আস حضرت عمر عمر بن الخطاب تو ادلمی کی ان فصل نو لگی خود دین یا ابا بکر خلا بن نے اسلام نے دنیا باجے گوم گوری باجے کھنگوری آر اور امیر یہ دین
کی اللہ رسول صلی اللہ علیہ وسلم امیر بنا دی تلا ابو بکر رہو دے یا عمر تمہیں آپ کو کہا تھا رسول صلی اللہ علیہ وسلم غلط گری بودے دعا تو ہم دلہ دیان دلہ دائین ہو دے نوائین او خیانت گری بودے ہم دلہ یا ہو دے نوائین تو یہ داری کہ اللہ جیدہ ہوئی دارانین یہ دے فکر والا مانوش یہ دے دی منہ انہی در مدر آج جو آگر کسو خلاصی اے یہ لے دے فکر ہم کر آور خل کرا برید یا عمر تم ہی نباری با تم خالی نباری با تم حق مانوش مجھو مانوش دو غادی ہم گرا ہو رہے وفعلا دو غادی ہم گرا زید دینے کی ادھر ظاہر یہ ہمارا حد دوند اللہ اون جلو دا عزت میں دعا دعا کہ اللہ آرہ مانت بشید لاکے فان گورا رو رہو دن اون چونے جے گورا رو پھیڑ رو رہا رہو دن مانت شونے جے بہت لام بہم دوری لیا رہے سلسلہ بانے رہے ہن تو وقت فارا گئے بہت ہم گری إلين مسلمان رزق تيت بعد هذا حضرت عمر بن الخطاب خد والله رسول صلى الله عليه وسلم عمر رضي الله قائد من نده يا انداس جاين بجي الله عمر رضي تو مكة ده فدر خالد راجو هنا مكة نو دي فدر نو دي فدر ايدا زيتنا نگيا الحارس ایبا رسول صلی اللہ علیہ وسلم شیڑی لے رجیے دے مانوش بارے زید دینے کی حریفہ لے مانوش بارنم حارف رسول صلی اللہ علیہ وسلم خود دہم دلہ تمہارا ربائی حارف رے حریفہ لے سلے تمہارا حارف رے بدل علیہ واللہ علیہ رے بائر بائر واللہ خود دہم دلہ خلہ این بشی بارا خود دے خلہ خود ضرر بعد تینا دا خلہ خود ضرر بعد ہم ہم مانوش بار جہاد اللہ تو من عمر بن العاص اللہ رہی ومد قائد جتنے کی بنی بجی مونے مونے بجی دے ہند اللہ آر نبی بشی آدھر گرہ شروع گری گری تو آئے رہ لارے بعد ہوتا ابو بکر دکل موہ دے عمر دکل آئے رہ ہوتا یا رسول اللہ من حمد الناسی رہی اے دور دنیا مانو شر بے دون بزر دون خون مانو شر بے شادر گرہ خود عائشہ آئے عائشہ رہ بے شادر گری خود نویا رسول اللہ من الرجال بڑھان در بودر خود خود ابوہ عائشہ رہ باف تو خود دیب آباد خننا خود عمر خود دیب آباد خننا عثمان عمر خود نابی اٹھ اللہ کے رائے تیج دیں باہر دیں باسوال مگریم آسوال گرہ نگریم آتو کہ اللہ عمر عثمان علی آئید دول آئے خوڑے دیں بوئی چلا عمر اتفاہ یہ دیا رہے قائد بنائے دے ہمارا عادر گریہ رہے نو وَإِنَّمَا اِلَى لَعَقَدْتِ اِنْدِ اللَّهُ دُمْ تَخْدِيقِ بعض لگا اللہ اللہ رہے گا جہ اِنْدِ اللَّهُ دِقَرَا فُرِي المہم رسول صلی اللہ علیہ وسلم باہر جو ہوئے ہو ضرر بعد باہر یہ جہ دو درے خالد ابن الولید رضی اللہ عنہ ارض فولا جی میں نیر نینیا بولا جو بل سبحان اللہ بو مکہ بل خواب دکھ دے خالدین لارے بعد بو ایمان انی دیان بایر ولید رہو دے لارے زبر آگے او لارے فوند لین لارے بعد آچی آجے بای مریجی کے ولید بایر رہو دے آئے خواب دکھ دے آر بو ایمان انی سلیمان اور مار یعنی خالد اور کنیر سلیمان اور بار خود دہا تو مکہ زیر بوئی بلی انتے منہور ولید ہو دیا خالد تو انہوں زیر تون جالے مکہ والا اللہ رہے گوری با آرہ دہڑو آئیں شدہ مکہ آرہ توائی نفر بو آئیں زیر آنی فری ولید فعلا زیر زیر ساتھ دے فعلا بوئی منہی من زندلہ اللہ خواب دہائی اندلہ تولے بوئی دا سانی فونسا دیئے لارے زاد دیا لہا بائی تو بیارم ولید تو لارے تو آتی آتی بائی ولید موری گی تو یہاں رسول صلی اللہ علیہ وسلم فوزر بات یاری دو بھئیے فوزر بات یاری جمعت دین جمعن واسفر آئی صاحب دے ماشاءاللہ کی نظر مانوش زمین دلہ مانوش آگے نو زمین خلو لارے گو دلد دے او غساس نوال زین نیک رسول صلی اللہ علیہ وسلم شریک لوگ گئے دے مانوش اکتا ماری فرائی ہے ایبر بطل علیہ باللہ تو یہ روم لے رہا ہے علاقہ دستیم ایتر اللہ لارے گران یعنی بشی خطا رہا ہوتا رہا ومع حاضر رسول صلی اللہ علیہ وسلم دفڑا تو لے زید دینے کی دفڑا جمن واسفر باری تینہ ذا خد این عبداللہ ابن رواح عبداللہ ابن رواح خوڑے این خبر ہوں جا عبداللہ ابن رواح آئے تو رسول صلی اللہ علیہ وسلم دروری رہا ہوت دین خوڑے زالی خود یا رسول اللہ
آي هودي زايدا آي كمار موت جمعة فجدي ده سواب حقن عرب بيش فائد الله فائد حقن عرب بيش فائد الله رسول صلى الله عليه وسلم خير ده لغدوة في سبيل آجز ده تو آجز ده غرا الله رسطم جهاد مزه زيد ده نگه عمر ده جي بار در بار ده جي وحجير بار جن ده شيء دعا تو يان فسم ده شيء کہ اللہ جمعر بعد دولہو تو ہوئے نیتے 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 راشی دے ہوئی اما تو ہو فرمتا حل لبیننے نہیں لی تو لیا ہے چورت نہیں لی زوئی تو زید تنگی مدینر بارے لشکر الفوج والاسطرہ حسن لیے زائرہ ہو دے خود قائد کمار رور قائد زید زید تنے قائد بلی ہوئی منشی طرح دور گری گری صاف کہ یا رسول اللہ تو نظر میں نکین نوبی نظر بھی ہم آگے ہونے بارے تو نوبی نظر کا هر چیز من نو بیر وره بود دیل هم نوی بود خودون شید نیزه بازه گروی دا هوری خود توان رو وره قائدی ده زید زید ابن حاری ده زید زودیاره کسوی ده ولی زید خداهی ده ولی شوی ده ولی ده جعفر جعفر اجا شدیش اسعاد و دهدین نیا و ما هذا خود ده جعفر خالد ابن الولید ساید کمان مورا فکر بنی نبی خالد ابن الولید نام نو یا اللہ آگے کسو خانگوری جو یار بعد ہوت دیزو دیز جعفر و شہید دیگی دولے عبداللہ بن رواح عبداللہ بن رواح حالت کسنو نو حرار یہودی کوئی دوری دوری آئے رہا دید یا محمد آر کی دابا مزہ آس دید خونوں کو مبیزو دین خوی دولے لارے مدف اللہ نہ خڑا حرین نو فلانا قائد ہی برباد قائد فلانا ہی برباد قائد فلانا ان خوئی دی تکرار کو جد ولے چلے فولا دونوں جن ہڑا ہے جب ہم ہڑا ہے جب نبی مساوات نہ ہو دے اللہ ادھر یہ ہونا ہڑا ہے وہ نہیں تو ادھر موت دے بڑو دے نے نبی ہونا جواب نو اوئی ہڑا ہے بجن نبی زنی اللہ اذا نہیں ہے اللہ ہوئی تو موت دے بڑو دے نے اندی اللہ کو فتنہ رسوال کر دے اللہ ہونا جواب نو دے جواب نو دے رہا زید نے یہ گونہ رہا آسوری دیر ایجے یہودی آئے ہوا سگائے ہدی آزائی گرد زیرے تمہار بورے بواندرے آخری نظر دیرہ آئے گوئی تم لارے یہ تو واپس گیری نوائی با عرض تو واپس گیری اشدو تمہارا نبی میسا زید ہو دے واللہ آئے لاکھ اور زیم والا حصہ زیم والا خنکر ہم نو گری دیان گری و انما اللہ رو رہ توکل یہ رضا سے موجہ نظر ایم بوئی آئے نبی رو رہ فرا ہو رہ ایمان راکی فرا ہو رہ بشش نکی آئے و انہیں باتی سوال نو گری علماء والا ہو دیا ہیں تو زید ہو بر بہید زیدی شہیر ایبو دیا تو مومی کا زیم آرہ اندلہ ہو رہ زیم تو مومی کا زیم طیب زید نے کہ زید تو ہونا فٹنا ہوا کسنا ہوا زائرہ ہڑے گئے جعفر رہا سے گئے ہدیا جعفر اولا غلام اکبر تمہارا اور امیر بنائی دولم بورا تمہیں موری جگہ بھی بلے رہا خبت دی کہ اللہ زود اللہ رہی بات از زافر دولے بوف وانسوان یہ کنا سائے لونا آخری نظر دی لونا جعفر ہونا زیدر ہوا دے ندکل زیدر جواب دے دیا جعفر یہ ہندلہ جواب دیا رضی اللہ عنہ خدا اللہ حصہ لئیم ولا نظر عمر رحلہ قجم ولا بوسر لئیم ولا فوانسر لئیم اللہ رو رائے متوکل ممی کے ذریعے گوئے اللہ ازیان گریان آئے اللہ رو رائے من راکی اللہ رو رائے بشش بشش این خوی باری تینا سر کا معنی جلد دنگی باری الین اردو در حدود اما در خوش سکے اردو در اما جلد دنگی خوش سکے ایڈ عجیب حالتی توانی ترہ نیلت دیا لہ صحابہ اول نیلت دیا لہ منشین دعا گرر فیری آئی باللہ اللہ اتمار سوئی سلامت اما قدیمت اما دی فیری آنو حضرت عبداللہ ابن رواح خانہ ارخوت دفن دلہ اللہ یاری شہید بناک یار بعدی بہت شہر الفلو زید دنگی اردون اور حضرت موجھ سے گائے زین آگے حضن خبر انی واللہ حضن مخابرہ سن دفڑا ایدرہ انی خبر دیئے گا دفن دلہ انو رومین انو احج جوال اللہ خوش جمعی ہیدر رویزال روم اللہ کسی بگونی منی دلک آرہ تینہ سارے دلک اور منتو کی گجو کی گجو مارا تینہ سارے دلک اور منتو
این زد دنی که خویه تلو صاحب آل بگون مشورا کرا یهان کن گو کن حضور مشورا جیده هم دلیلہ مدینہ مدر رسول صلی اللہ علیہ وسلم رو خواد دهڑا زودی جیحاد کو تحولیو گلیا زودی دیئے دهود دوریو دیئے لیا اور مدد دهڑا دیلی مدد در انتظار گلیا این زد دنی که ہار حضرت عبداللہ ابن رواحہ یهود ده هم دلیلہ واللہی اوقاق زشی زر دورا تمہارا چیسیان اللہ نشد تمہارا شوہید بللہ تو تمہارا تو دورا کا ہو رہا ہے آرا انہوں زیتی لام انہوں جدنا چی بلا ہو رہا شوہید لام تو نوڑا رائیو این خیرا زید کم بالا مشورا دے زید حد ایتر اللہ یرا آرا مویدان امدل اللہ رائی گلے بے گم پورا دیم اللہ یارا نصر حلق گری حلق اللہ نو ولیکن آرا اندلہ کن کی تھی تو اندلہ کن زاگا تو ہے خندلہ زاگا خود دے آئے سہرے گردو حاضر کا صفحان انہوں نے ڈیوالو ہن کے سوا فات دنڈک کا بندک کا تھنگ زاگا کرمون آرہ کو لیا لارے گو یعنی ہی طرح دلک نے ہی طرح تو خمو جاگو ہو رہی آرہ ایڈو کرے اکولی فار انہوں نے کلیو ڈیوالے کلیو ڈیوالے انہوں نے کلیو گاس گسالا کلیو گاس گسالا مازے حالے آرہ ہوئیو آر زیدو مون تو آسی دشمن ہے دن تائی بھری براد دولا کی نہیں تر مثال آرائی نحن اکنی نخونا نلا کر آرائی لیکن تجھے آرائی تینہ در رہی تر دولا ہے گریہ لئی دولا اب فشینہ بلے فشہ نو بان آرائی اندلہ کن کدھے کتے زاگا مدھے گولی گی زید آگا مدھے تر تو مجبورا نا آبری بل آرائی گولی بلو تو لارائی گتو آلیا آرائی تو سارے کتو فٹ بخیرم تولی ہون آرہ زیدون ہی تر رہی آرہ یہ دنے لانے گری بھیری بودی اکنا رہا ہونے بیشانے گری تولی فرق تیر خنلت انہا مسلمان زینے فتی دن لانے گرے ہی نو در گین اما کافر الحضون الدین لانے گرے آرہ حضون آدوی زیرار ان دلیا زین اجزان دورا امال انہیں ہی در دین نالا دی فار کورا داسا خورا ننجے بھی ارزان فتی اکنڈا یہ اجزان ازان دی کری بالا کہنے بھی تر انہا یا یو اندلہ نکوئی سلو زیدیان بشی بالا مشورہ دیئے زاگیو کم بھائی اے اندلہ زی زاگان نم نکی موتا اے موتا مزی ترہ تینہ زرین گولی آرہ تاکی نو لرے ایک ترہ روم ہے ہوت دین ارزین نگی آرہ بول اصل غساسی نو لاصل ایک ترہ ہوت دین کی گری پھر بودی ترہ کاتر کتر زین گولی لے ہی ترہ تو ہیڑا مورا ہوری بہیڑا آرہ دفن کر اندین ہوئے لارے دین دو دین تین دین کسونو روم لے عرب لے ملی گئے سات دین فاس دین سو دین سو دین لارے مسلمان رب مران گری نو ہے یا سبحان اللہ حمدللہ ایمان حمدللہ باقود ادھر دوانے کھڑا حد دینی سب سرا سو دین فانزد دینی کسونو حد دین و دین تھارا زبانی کی بارو آسی او سو دین و دین تھارا بارو زبانی کی آسی بھائی حد دے قائی دے خود تمہارا مسلمان اللہ نفاری با اکن حمدلی فاری با کی زی جانڈا دوری دکی ایدھر اکن حملہ کرو جانڈا ین پائے جو دوری دو تو سو دین و دین بہت احوال ہو جائے یاو حد دین و دین بہت احوال ہو جائے کی احوال ہو یہ حضرت زید جانڈا دوری اللہ رہی گرے قائد تو لے بگلون زید دوری اکن حملہ زید دینے کی بیٹ گونے مانوش ایروی دے فیلائی دیری نو دی فیلائی زید دوری کا تین ساتھ جن آئی چھے زارے ہاں دے خوز دنو یہ زید شہید ہو کیے گئی رضی اللہ عنہ تاج دینے کی شہید ہے مدینہ رسول صلی اللہ علیہ وسلم خوابت دیر صحابہ بولارے دیوالم مدد دیکھر مسجد دیوالو حرمر دیوالو خود دال آن اندلو یہون اندلو یہ یہون زید شہید ہو کیے گئی شہید ہوگی ہو جان مدینہ مدہ خوبت دے یار بعد خوبت دے جاندہ گھنڈا لے دے ہونے جعفر ہے جعفر ہے جاندہ گھنڈا جتے نہیں لے لارے گھرے ساتھ دے جعفر ہے سہرے بودھ بے رہے لے گلو گی ہوگی مسلمانوں تو معذر گری فلائی ہم معذر گری فلائی بے گلو روح مدہ کافر چلے جعفر ہے گھنڈا تو لامی گھنڈا ہی بے ہڑی دے فلائی ہڑی دے فلائی دی کہ اللہ اور دائی بے کنو نیت نہیں آتے ہیں ہی طرح ہے ہی طرح ہمت بازے گئے اللہ اللہ طبعاً سہرے کوئی ہوں رومو کی ہوگئی سہرے کوئی کافروں کی ہوگئی گول ہوگی ہوگئی مازے خالے جعفر سلو جعفر کم رہی بہاڑی مرتلانی کی لامیارے خالی گلہ رہی آتے
اختیار تولین بہت ختم بعد حضرت جعفر رضی اللہ عنہ تعالی شہید شہید ویرار رسول صلی اللہ علیہ وسلم خبت دے الان استشہید جعفر حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ تعالی لارمد شرک تکی خود دارا جعفر زید نگی ہڑا ہے یہ جعفر زید نگی উল্লালাম খদ সিন আম্মাদে দুয়াম্মাদে কুফ হওয়ান হাইয়ে গনি সাইরা তকরিবান আশিওয়ান আও আশির কিনার কুফ হাইয়ে ফিডম মদে হওয়ান কুফ হাইয়ে এককান কুফ দানা হা يعني مومي كفسانو دايب الله هنا راست اختيار ما دايب الله راست اختيار كده مش تيو حق كان هاتي خد بكون سينا فرد دوات طبعا جعفر زيدنا نجي هذا لاري غير একজনে আয় মারি দেনাতন উড়ে ফেলে চলো জাফর তলোয়ার উড়ি গিয়ে আগ উড়ি গিয়ে জান্ডা গান বাপ মালা আছে চলো জান্ডা ইয়াম দেবি জান্ডা ইয়ামের ওর লো আছে ইয়াম লো আরে গরে চলো মারি হাতিয়ানো ভাইয়া রক্ত মারি হাতিয়ানো হাড়ি ফেলে এরা বুকে দুনু ডুয়া রক্ষা না কারণ ডুয়া বলা আছে দিন লেয়ারে জান্ডা ইয়াম দরি রেখে কেল্লা বলি আরে জান্ডা ফরি না জাগো কিয়লা দরি দেখে রে যায়েদ তো ইদে লারাই গদ্দে সমন মুসলমানর কিনারে দেখে জাফর যখন রু মধ্যে কাফের গিরি গলাই গুলো গিয়ে তাহলে হরি জানে ওই মুসলমান আদি আদি ইদারা বহুত হামগুরি ফেলাই দরি দেখে রে কিলা নফরে বান মুসলমানে কিয়াল গজ্জে জাফর হাল জান্নাল ওর দিয়ান লোর দিয়ান কিয়াল গজ্জে রে ইয়া আব্দুল্লাহ এড় মদিনার মধ্যে আনসারীর হল্লা ফাড়িদার গলি কেল্লা ফুল শহীদ হইনি বেই মুহাজির দুসর শহীদ হইনি বেই মুহাজির আর তো এত হনি যে শহীদ না নে ইয়া আল্লাহ জান্নাতের মধ্যে আর মানুষ যদি মন হয় আর তো হন মানুষ শহীদ না নে ফিদা ফাড়িদার গই সারি শোক রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম হওয়ার জাইদ রাদ ফির জান্নাতের মধ্যে بعد هدى جعفر ذكير الله تبارك وتعالى يديان فاق دي فاق ليه جنة مزه ورير زيد زيديان هتا الله قرباني دي فلي آتر زاقا مزه آتر بدلات الله تبارك وتعالى فاق دي فاق ليه جنة مزه ورير حضرت جعفر رضي الله عنه تو جاندا فوري جي فورن ارباد يا عبد الله زير عبد الله بن رواحه تڑک ہے زاین نے نہ کہ نہ زاین تڑک ہاتھ شما اگن اپ کو دوری سول طبعا سول رانا کان پورا دی دیار تے رہا دیو پورا دیار رہ کے خودن خودن گسو ہائلو تو گاد بولائی بولا لارے گتے دے بولا هنا حسن احسن خوري لي كان هوري لي ري دو دين لي ري تو خاي دي انا ما بول كان ابي رسول صلى الله عليه وسلم ادي مدينه بين دت كان تو خاي هني عبد الله بن رواحه يا عبد الله بن رواحه بغنر همت دي لاري گت لو جي هي عبد الله بن رواحه كان ابي تو زت ني کي هي بعد نيزر ميزه دي اقسم تو يا نفس لا تنزلن او نفس قسم حاجت مار وری ہم ہر امی دا موجانا قائعتا او لا تکرهن یا اختیار گوری لامی دا او بلا زور لامین ہن ہویا را عبد الله ابن رواحه میدان مز لمی بہت حکم نارے گوری بعد شہید گئی رسول صلی اللہ علیہ وسلم ہدی الان استشهد عبد الله তো তিনি জন হত জান্নাত মাঝে ভালনাত বরিয়ে জাফর লিয়ার জেদর ফালং উসমান হুয়া আব্দুল্লাহ ইবনে রাওয়াহার ফালং কানা মিকে নিছে কি আল্লাহ কানা টড়া খাই দে আল্লাহ ইয়ো আল্লাহ আর হত টড়া খাই বেলার হত নওয়াজ মাঝে হিসা মারি বেলার হত দিল্লা আহওয়াল গরি হত দাড়ি গয় খেনে বিয়ালা তো মদিনা ওয়ালা ওল খুশি হই কি আল্লাহ আর মানুষ শহীদ হই দে আল্লাহ তুই হন জান্ডা হন জান্নাত হরি জয় হে দিন আজিব দিন সাবিত ইবগো সাহাবী সাবিত জান্ডা লয় আর মুসলমানে লারে ঘরের জান্ডা লয় রে ফিসা আসছে কেন ফিসা হড়ে লারে ফৌজের বাহিরি জায়গা জিয়ান নাকি আছে ডায়ের হদে এ জান্ডা কা হনি গরে দোনা আজ জেন হনাসি দিন কো ইয়ে যে দরে তে হাড়া হাড় বিশি আজিব দিন ইয়ান হদে জান্ডা এর হনি গরে দো ثابت رہ ہوتے بگن ملی تو لو ثابت ہو دائیں اپ لے اللہ بلہ
يا دو به هذا مدر دال يا هذا مت الوار لاره غريت يا جند يا لوي كلوار لوي عين الله بشي صعب أرجع مانوس توا أرجع مانوس توا جو هوب ديالا ببون ميلي هوب ديد وبن يا منشر دلوي بنه خالد بن الوليد بن يا مسلم أشياء عرب ما تي بشي بورا قاي دلوي كان هو زيد تنگی ایک زنہ ہوئی زیئے بعض معرخین ذکر کرد ابو خطاد رضی اللہ عنہ تا اشارت دہ دہ حال حضرت خالد ردو یعنی بلو مقبول ملی ہو دف اوران اوئی خالد ردو تل خالد ابن الولید لارے گورر مونتو ما دیلی انی اولو جائر دا سے جاندا دیئے رسول صلی اللہ علیہ وسلم موسید مدر حد حمد اللہ یہاں جاندا لئے دیکھ گو مانوش زبانی کی اللہ تبارک و تعالی دنیا مدر اللہ رکن تلوار جید حمد اللہ تلوار سیف من سیوف اللہ خد اللہ تلوار رو رکن تلوار اللہ تلوار جاندا لئے این زیدہ نگی ہوئے منشط دیر مدر فانی ایسی کسو انشاءاللہ تلوار جاندا لئے نے جاندا لئی ان شاء الله بالو و فعلا خالد بن الوليد جاندا ين لوي دين دي لاري گوت دين دي بري گوت روم مربوط رارو گل خدا ارا دم نوان نوان تل ور باگی نوان تل ور باگی و ارکن تل ور يومن تل ور يا نزم تو فعلا يا لاري گوت جي يا داس تك الحمد لله يا نوان نوان تل ور خدا بن گد کافر ہٹ دے إلى راتب هذا يرى راتيا اتفاق رب حضرت خالد حدد وارا زدن کی عرق قائد بنائیو آتو کن رائع سمشورا کی مشورا آرائے نبی لارے گوتے دفڑے دی آنو سن آرائے لارے گوتے دی آنو سن لیکن جو جارے اندلہ لارے تاکید دولے اورا نزیم بو دن و دن آرہ فردی تلے اطاقت رہا آرہ راکب دولے مون تو آرہ خمک کر ہم بری فریوم تلعرا سنن دارو جگا اسلے گو لوری لے گو انتو تلعرا کنگر لوریوں بگونا ہوتا یا انفسا ولیکن کنگر لوریوں تلعرا خالد ابن الولید ہوتے اجو بعضی نگین کلیات عسکریات لارائی ہوتا انیفرسیٹی اللہ سے لارائی لارائی خمسی کا کلاج مدے خطبہ ایبشی کا کنگر خالد ابن الولیدی دارت دیو مون تو لانو دالی ہوئی یہاں تارا گیرار بطر آسر دلنکا هندو نیلی مدر مکشوب جائیم بچینا داریم بکرو چولی ادارا روم لارا ایرے آر گوری حالا ری سارو قدر جلی حڑانو حڑانو ایڈا تا کلیو حڑانو حای خودنتا بریو چولی ہن کھینگ گرا ہو رہا خود لارا جو آرد ہم اسلین دارو جاگو ہو رہا نیلی جاگو ہو رہا لارا چو تو نیلیم کھینگ گوری خود آئیتا موارا حق پاڑی کی راتیا بگرن خود دو زار ہوتے دو گلو بے گل میں یا ہور ہو جو گئی فوری نو یا ہور نو یا لین لارے گو جلے تلوار مدھ لوہ سے ہور مدھ لوہ سے ہوئی این بے گل سار سکر میں یا ہو جو گئی رکھیا زیدون آر مانو جو ہم این بے گل لاری گلو دفن کرے گلو شندر چوری بین نا کہیں گریبا دنڈک کا زنک من لارے مدھ بارا دا سی خودم دنڈک کار خودم بندک کار خودم مونتو آر خودم جسدو آر خودم خلی خلی زیبا آسل جارت من نکی جنڈا خود حالت کہیں گریبا سار قسم گریبا خلی والا لہلو اگا مونت دنڈک کار کا بندک کار کا مونتو آر کا جسد دنڈک کو رہے بندک کے لیا نا بندک کو رہے دنڈک کے لیا نا خبا نہیں ترہا جہاد دیم اللہ رہے گھر دے زمرہ زمرہ دیکھے رہی ترہا مارو تلے کو شکل سینی ہونے کی شکل سینی لائی تو دنڈک کو بندک کے آنا بندک کو دنڈک کے آنا موموری بھرے حصہ آنا حصہ بھرے موندو تو حصہ بھرے کی گری بھدے ہاں دائے گمرہ رہے دمرہ یہ رہے دل بار گری بھرے بالو بار گری بھدے ہاں دے اون تو دورت تو ہاں دے بالو اورت دیکھی لے ادارہ تو حصہ تو عرف دن ہو جائے یہ رہنو کسو ہندی نہ دورائے وہ ادارہ تو خرخہ بنی آمد فائی مون تو آسنی انہیں کی گری رہے بیک بولے ملی دین نا بیک بولے دورو جبا کو ہمت گری یا جند اللہ اللہ رہو جال مون نکا زو بیک بول آتا مون نکا زل آرہ گری بھائی زبال دست لارہ گری بھائی الین اشارہ دی بنائی اشارہ دیلے بیک بول فسائے دے بھائی موم دیدی فسائے دے بھائی فسائے دے فسائے رے گیرہ تو اسطح سے نیلی بھائی نیلی آرے تمہارا فسائے دے بھائی ادھر آرے سائے رے
উতর দুরত দাইব দুল দুলত দাইব দুল গরি ফেলেব দুনিয়া ও ফিআলান দিন না সর যেদিন এই হাত দিন দিন আওয়াজ দিন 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 গলো ইয়া জিন্দ আল্লাহ ইয়ারার হে দিন জেদুন কাফের রুমুল হাড়াগিয়ে হনো দিন এত দিন উদরে দুন হারানো কি আল্লাহ ইদারা দেখকার কাফের ওলে রুমুল যেদিন নাকি দেখে নয় মানুষ দুন হদ ইদারা তো মদদ আসে বাত মানুষ দেহাড়ি আর দুলুর দিয়ে হাজার আর হদুন আজ আইবার আছে অকুলর গিনে হতো না ইয়া মানুষ দেখি রে কুলর গিনে হতো না ইয়া মানুষ দেখি মাজর গিনে হতো না ইয়া মানুষ দেখি তাহলে মুমিন কে জিহাদ মার হই রে হিম্মত করে যেতে নাকি হ্যাঁ দে মাঝে তকরিবান ইয়ানি রে দু জওফান বিন্না লুকি লড়াই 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 ও পুরা লড়াই কড়া হাড়ি এত দিন লড়াই করি মানে 12 মানুষ মুসলমান তো শহীদ হই দিই এ হাত দিয়ে লড়াই ইদারা হুজুর হাজার হাজার মানুষ হাড়া হাই হত হাজার মানুষ জহমই হামদুলিল্লাহ হাড়া আই তোর জিততে হন না জেদ দেনে কি হাদ দুনিয়ার মধ্যে বেশা বেশি আজিব লড়াই হাদে হাতি তারা রে হাড়ি বাদে হুজুর সাহাবা ওলা হত আরন মতিয়ে গরে এমন আরেকনা মুমিন কে জাফরি তোমার আরেক কি মুমিন কে জাফরি মুদরি বিশরা দিন দাহা যাইবো মুমিন কে লজা দি কলা কাফের দুরুগুরি বেলা দুয়া ইনতু নেরি বেলা গিরা তু নেরি বেলা মুমিন কে মারি মারি যারা বো দূর লগি তোলে খালিদ ইবনে ওয়ালিদ ইশারা দি তিও হ্যাঁ হয়রার মুসলমান উঠিয়ে রে তিয়া গিয়ে লারা দেখো তিয়া রে কানা ফিসা গিয়ে উতারাই উঠিয়ে কি আদা লারে মা কি তিও আইও ফিসরগিন ফিসরগিন এত হয়রার ইতার ফিসা গিয়ে ফিসা লোর গর কো উতারা ফিসর নূর আয় রে এক তো বলি গিয়ে এক এহা সব তো লেতে নে কি আগে বেশি হই গিয়ে আ এরে গুরা লারে তৈয়ারো উতারা তিয়ে সারি এটা আজিব তামাশা তো হাজার সবর করো এটা কায়দ হত সবর করো হাল যখন ওয়ালিদ হতে আলাগ আলাগ বাইরে মানুষ সাই ইদার আলাগ আলাগ বাইর না বাইর নলে পাই এন হো হাল যখন ওয়ালিদ আগে নেরি ফিরিয়ারে কায়দ দো ফিরিয়ারে নেরি হুদুর ফিসাগি ইদার আইনা সার নয়ের তো ইশারা ইশারা দিয়ে তোমরা ইক্কা আইও উতারা কায়দ তো সবর করছো ইদার এটা খোল দিয়ে ঘুম দিয়ে রাস্তা রাস্তা জেনে জবানার গো এ জবানা তরিকা মজিন এটা খোল দিয়ে তোমার লজে গলত বলে বল্লা সবর করছো মুসলমান দিনদার গদে ন ইন হাত দিন নারে গদি কিরো দাই বুতার খায়াত নাই লোরি তার মুন তো দিন দূর যা আমার আসিয়া দাই যদি ন লোরি আজ উদারা দিয়ে আরিয়ে এটা খোল দিয়ে বলে হয় যে